جی بشیر بلوچ تفصیلات اچھی آگاہ کر کہ مرچی جیکبہ بعد 9 محرم الحرام درگتہ سیکیورٹی انتظامات چونن اور جلوس قدیدہ برآمد بھی تھے۔ ہاں جی بالکل وقتی کستے جیکب آباد آمد 9 محرم الحرام کستے انتہائی عقیدت و احترامات کستے منین جی گئے جیکب آباد آم سیکورٹی انتظامات دے انتہائی سخت کھنک بھی سگا سیکورٹی خدشات کستے پیش نظر ضلع برام کستے موبائل سروس کستے ہما موتل کھنک بھی سب موبائل سروس صبح 7 بجے کستے شفائی کستے 12 تک کستے 12 بجا تک کستے ہمیں بند بھی گئے کستے غمان ہیں شہدائے کربلائے کستے یادام مختلف ہنداں کستے ہما کستے ماتمی جلوس کستے ہما برآمد بھی ہیں ہما ماتمی جلوس کستے وسیع روایتی کستے دگام کستے ہما دی بیانہ کستے ہما وسیع مرکزی کستے ہما امام بارگاہ ہم ہما دی کستے ہمیں اختتام پذیر بھی ہیں ماتمی جلوس ہیں سیکورٹی خاطرہ کستے پولیس ہے 3850 کستے گیش کستے ہما سیکورٹی اہلکار کستے ہما گواریا کستے رینجر سے جوان دی کستے وسیع کستے فرائضاں کستے سری انجام دے گا جنہیں ہماندائی ماتمی جلوس ہیں کستے گزرگاہ ہماندہ کستے خاردار تار جسو کستے ہما دگ کستے ہما دمک کستے ہما بند کھنک بھی سگم شہرہ مختلف اندہ کستے سی سی ٹی وی کیمرات جسو ہما کستے ماتمی جلوسائیں کستے نگرانی کھنک بھی گئیں جی باز منتوار